ہتھ شاہی، تہاݙے نال رلوں اوقات کتھاں ہے۔ اساں پندھ کرݨے سئیاں دیر نہ کر، ساݙے لیکھ دی ہے خیرات کتھاں ہے۔ اساں اطہر پکھی واس ہیسے، کئی رات کتھاں، کئی رات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان واہ واہ۔ رب کھولے تاں نازل ہووے قرآن، زلفاں مدنی دیاں۔ انہاں زلفاں تے جیڑھی پڳ، انہاں زلفاں تے جیڑھی پڳ، او 1.25 لکھ نبیاں دی لڄ۔ مہربانی، مہربانی، جیڑھے بولے بیٹھو، بسم اللہ۔ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں۔ اساں ازل توں جیندے ناویں تھیوں، ساݙا ابد وی سئیں دے ناں راہسی۔ نسے ݙردے وقت دیاں تلخیاں توں، بھاویں دھپ راہسی، بھاویں چھاں۔ او ساݙی من دی کوئل کوکدی اے، ایویں کانواں دی کا کا راہسی۔ روح بت وچ جے تئیں رحمت ہے، ساݙے لب تے یار دا۔ مہربانی، اللہ تہاݙی نسل سلامت رکھے۔ بسم اللہ۔ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں۔ سارے بڑے پیار نال سݨدے بیٹھے ہو۔ میں فقیر دا دل ہے، میں فقیر دا دل ہے۔ اے بڑا روحانیت والا کلام ہے، ہر عظیم درگاہ تے سݨیا ویندا ہے اور اے کلام میری پہچاݨ بݨے۔ میرا دل ہے، میں تھوڑا آہستہ پڑھدا تہاݙی آواز سݨݨ واسطے۔ اللہ ڄاݨے کیہدا آکھیا قبول ہو پووے۔ جیڑھے اتنے گرمی وچ ٻہہ کے سݨدے بیٹھے، خدا دی قسم ہے، تہاݙا ٻاہوݨا ہی قبول ہے، تہاݙا آوݨا ہی قبول ہے۔ بسم اللہ۔ ہک واری او جملہ میرے نال پڑھو چا۔ زلفاں مدنی دیاں۔ میں دعا ݙینا، نبی سچے دا فرمان ہے، مسافر دی دعا قبول ہوندی ہے۔ میرے مالکا، کوئی بیمار بیٹھے، اتھوں اٹھݨ توں پہلے شفا ݙیویں۔ کوئی بے اولاد بیٹھے، اتھوں اٹھݨ توں پہلے اوہدی بیماری دور فرماویں، اونوں اولاد نرینہ عطا فرماویں۔ لیکن ہک واری اے ورد میرے نال ضرور پکاؤ۔ زلفاں مدنی۔ جیڑھے نہیں وے پڑھدے یار، آئے میکوں ترس آندے تہاݙے تے۔ بسم اللہ۔ بہت عظیم ذکر ہے، جئیں اتھ کیتے انہاں دیاں قبراں پئیاں چمیندیاں۔ بسم اللہ۔ ذرا پڑھو میرے نال۔ زلفاں مدنی۔ مہربانی، مہربانی۔ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، اڄ رل مل سینگیاں۔ سرائیکی بندہ، سرائیکی مٹی دا بندہ۔ سرائیکی ٻولݨ میکوں بڑا پیار ہے، خدا دی قسم ہے، بڑا پیار ہے۔ اے نہیں کہ میں سرائیکی دھرتی کھڑ تے آہدا کھڑاں۔ میرے نال میرے ݙو ساتھی ہیں، میں رات فیصل آباد پڑھے، ساری سرائیکی۔